اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں ملک اشفاق اعوان۔ میلہ بھئی ضلع کوٹ ادو، بمقابلہ ضلع کوٹ ادو، دائرہ دین پناہ۔ میلہ مالک بھئی سجاد چندڑ، غفور وٹو، ریاض مراس، استاد مرتضیٰ بوہا۔ بمقابلہ پارٹی ملک اسلم چنڑ، حاجی منظور وہنیوال، استاد مرید اعوان۔ انہیں ݙو پارٹیاں درمیان مقابلہ ہوسی۔ ݙاند بھئی سجاد چندڑ دا لجپال۔ اے ݙاند بھئی حاجی رشید سوہے دا۔ اے ݙاند بھئی سعید سوہے دا، دائرہ دین پناہ توں پڑ دا۔ ݙاند بھئی ندیم سہو دا، نکو ڈھولا۔ ݙاند بھئی بھولا بادشاہ۔ پارٹی استاد مرید اعوان۔ ݙاند بھئی غفور وٹو دا، دائرہ دین پناہ توں۔ اڄ دے میلے دا مدعی ݙاند ہے بھئی۔ ݙاند بھئی نکو ڈھولا، ندیم سہو دا۔ ݙاند بھئی حاجی منظور وہنیوال دا ݙاند بھئی دیوانہ آ ڳیا بھئی، دیوانہ اڄ دے میلے دا مدعی۔ پارٹی ملک اسلم چنڑ، استاد اللہ بخش پروانہ، استاد مرید۔ ملک اسلم چنڑ کوں دستار بندے۔ ݙاند بھئی دیوانہ اڄ دے میلے دا مدعی۔ تلے ݙاند بھئی سعید سوہے دا۔ پارٹی استاد مرتضیٰ بوہا، سجاد چندڑ، غفور وٹو۔ ݙاند بھئی سعید سوہے دا تلے آ ڳیا۔ ݙاند بھئی آصف سنگے دا۔ پارٹی ملک اسلم چنڑ۔ سنگا، سنگا، آصف سنگے دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے بھئی سعید سوہے دا، اتے آصف سنگے دا۔ تلے سوار استاد منشی کپول، اتے سوار نامعلوم۔ تلے ݙاند بھئی سعید سوہے دا۔ ݙاند بھئی سعید سوہے دا ون ہو ڳیا۔ ݙاند بھئی سعید سوہے دا ون ہو ڳیا۔ مبارک ہووے بھئی استاد مرتضیٰ، سجاد چندڑ تے غفور وٹو، مبارکاں بھئی ݙاند بھئی سعید سوہے دا۔ پڑ والے تہاکوں مبارک بھئی۔ السلام علیکم۔ بھائی سعید سوہیا، استاد مرتضیٰ، تہاکوں ݙاند جیتݨ دیاں مبارکاں تھی ڳئے۔ سارے دوستاں کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سائیں، اوکے۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی پیر بخش سوہے دا آ ڳیا بھائی۔ تلے ݙاند پیر بخش سوہے دا۔ پارٹی سجاد چندڑ، استاد مرتضیٰ بوہا، غفور وٹو۔ اتے ݙاند بھائی استاد اللہ بخش بھرواݨے دا ذاتی ملکیتی ݙاند بھائی کالے کناں والا۔ اتے ݙاند بھائی استاد اللہ بخش بھرواݨے دا۔ پارٹی ملک اسلم چنڑ۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی پیر بخش سوہے دا، اتے ݙاند بھائی استاد اللہ بخش بھرواݨے دا ݙاند بھائی کالے کناں والا۔ تلے ݙاند بھائی پیر بخش سوہے دا، اتے ݙاند بھائی استاد اللہ بخش بھرواݨے دا۔ لڑائی ݙانداں دی بھائی، لڑائی۔ ݙاند بھائی پیر بخش سوہے دا ون ہو ڳیا۔ ݙاند بھائی پیر بخش سوہے دا۔ مبارکاں بھائی پیر بخش سوہیا، بھائی سجاد چندڑ، استاد مرتضیٰ بوہا، مبارکاں بھائی۔ مبارکاں بھائی سوہے۔ سوہیا برادری تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں ݙیندا۔ میݙے طرفوں استاد طاہر کوں، پیر بخش سوہیا کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ لالا جی مبارکاں تھی ڳیاں تہاکوں، پیر بخش سوہے، پورے تہاݙے سوہے برادری کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سائیں، اوکے۔ پاکستان زندہ۔ تلے ݙاند بھائی ندیم سہو دا ݙاند بھائی نکو ڈھولا آ ڳیا۔ پارٹی ملک اسلم چنڑ، استاد مرید اعوان، اللہ بخش بھرواݨا۔ بھئی سجاد چندرڑ دا ݙاند بھئی لجپال آ ڳیا، لجپال۔ پارٹی استاد مرتضیٰ بوہا۔ ݙاند بھئی سجاد چندرڑ دا اتے لجپال آ ڳیا بھئی۔ ݙاند بھئی لجپال اتے آ ڳیا بھئی، اتے۔ تلے ݙاند نکو ڈھولا، اتے ݙاند بھئی سجاد چندرڑ دا ݙاند لجپال۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی ندیم سہو دا، اتے ݙاند بھئی سجاد چندرڑ دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار مرتضیٰ بوہا۔ تلے ݙاند بھئی نکو ڈھولا، اتے ݙاند بھئی لجپال۔ لڑائی ݙانداں دی بھئی۔ لڑائی۔ لڑائی۔ ݙاند بھئی نکو ڈھولا۔ ݙاند بھئی نکو ڈھولا، نکو ڈھولا۔ ݙاند بھئی نکو ڈھولا، نکو ڈھولا۔ ݙاند بھئی نکو ڈھولا کلیئر ون۔ کلھے کلھے ڈھا کے بھئی۔ مبارکاں بھئی استاد مرید اعوان۔ مبارکاں۔ مبارکاں بھئی ندیم سہو۔ مبارکاں بھئی حفیظ مستری، خادم بھٹی صاحب مبارک۔ کالو اعوان مبارکاں بھئی۔ ناصر مبارکاں او۔ ساݙی مبارکاں۔ خیر مبارکاں، خیر مبارکاں۔ خیر مبارکاں، خیر۔ ݙاند بھئی نکو ڈھولا۔ مبارکاں بھئی، مبارکاں۔ ݙاند بھئی نکو ڈھولا۔ مبارکاں بھئی، مبارکاں ویر۔ Okay, okay. ݙاند بھئی جگنو آ ڳیا، جگنو، جگنو۔ مہر ذوالفقار سیال دا، پارٹی استاد اسلم چنڑ، استاد اللہ بخش بھروݨ۔ ݙاند بھئی نیو انٹری جگنو آ ڳیا۔ اتے ݙاند بھئی عبدالرشید سوہے دا۔ اتے ݙاند عبدالرشید سوہے دا بھئی۔ چھوٹ ہو ڳئی۔ اوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙاند بھئی جگنو ہٹیا ڳئے تے ݙاند بھئی پیر بخش رشید سوہے دا۔ ݙاند بھئی رشید سوہے دا۔ سوار استاد منشی گپول۔ ݙاند بھئی رشید سوہے دا۔ مبارکاں بھئی رشید سوہیا۔ مبارکاں بھئی، میلے مالکو تہاکوں مبارکاں۔ ݙاند بھئی نذیر احمد چانی دا، دار دین پناہ توں۔ تلے ݙاند بھئی نذیر احمد چانی دا۔ اتے ݙاند بھئی بگو اعوان دا، ݙاند بھئی بھولا بادشاہ آ ڳیا۔ پارٹی ملک اسلم چنڑ، استاد مرید اعوان۔ ݙاند بھئی بھولا بادشاہ اتے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی نذیر احمد چانی دا، اتے ݙاند بھئی بگو اعوان دا، ݙاند بھولا۔ تلے سوار نامعلوم، اتے سوار استاد مرید اعوان۔ تلے ݙاند بھئی نذیر چانی دا، اتے ݙاند بھئی بھولا۔ ݙاند بھئی بھولا۔ ݙاند بھئی بھولا، بھولا۔ ݙاند بھئی بگو اعوان دا، ملک منظور اعوان دا بھولا۔ مبارک ہووے بھئی استاد مرید اعوان، مبارک۔ مبارکاں بھئی، مبارکاں، ݙاند بھئی بھولے بادشاہ جیتݨ دا۔ واہ بھئی واہ۔ سارے دوستاں کوں ݙاند بھولے جیتݨ دیاں مبارکاں۔ بھاویں چار پچھوں چھٹے تے بھاویں اٹھ پچھوں چھٹے۔ اڳوں ڈھہیں دا کنالاں ہے۔ پاک بھرا مددگار استاد منشی ساݙا بھرا ہے، او اٹھ اڳوں چھوڑ گھدا کر۔ پر آئی دا ساݙا ڈھے۔ استاد منشی بھائی پیا ہے؟ منشی بھائی پیا۔ اچھا، اتھاں میکوں پتہ نہیں لڳا نا، میں نہ گھنا، میں نہ کر۔ منشی بھائی پیا ہے۔ کوئی مسئلہ ہی کائنی، سٹی ڳئے تے تہاݙا جیت ڳئے، تہاکوں مبارک ہووے۔ والی تہاݙا کنال جیت ڳئے، تہاکوں مبارک ہووے۔ ٹھیک، اوکے، پاکستان۔ اتے ݙاند بھائی غفور وٹو دا، مدئی ہتھ دی کشتی، دار دین پناہ توں، ݙاند بھائی غفور وٹو دا اتے آ ڳئے بھائی۔ پارٹی استاد مرتضیٰ بوہا، ݙاند بھائی غفور وٹو دا اتے۔ تلے ݙاند بھائی حاجی منظور وینڑی وال دا ݙاند بھائی دیوانہ آ ڳیا بھائی، دیوانہ۔ پارٹی ملک اسلم چنڑ، استاد اللہ بخش بھرواݨا، استاد مرید اعوان۔ تلے ݙاند بھائی دیوانہ۔ ولیم تے پہنچ ڳئے۔ ݙاند بھائی دیوانہ تلے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی حاجی منظور وینڑی وال دا ݙاند دیوانہ، اتے ݙاند بھائی غفور وٹو دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار مرتضیٰ بوہا۔ تلے ݙاند دیوانہ، اتے ݙاند بھائی غفور وٹو دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار استاد مرتضیٰ۔ لڑائی ݙاند بھائی۔ تھئی ہے، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے۔ ݙاند غفور وٹو دا تے ݙاند بھائی حاجی منظور وینڑی وال دا، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے۔ مدعی ݙاند ہن، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے۔ وعلیکم السلام۔ چاچا پیر بخش، اے مدعی ݙاند ہن، ݙیکھ تیݙے اتے ایمان تیݙا تے ثالثی تیں کرݨی، سڄے تیں ہن ݙاند۔ حکم کر، برابر تھئن یا کوئی جیت ہار تھئی؟ چاچا ݙاند میں انہاں کوں پہلے آکھیا نکھتھا۔ کیڑھا، وینڑی والاں والا؟ وینڑی والا۔ ثالثی آواز اے ݙاند وینڑی وال والا ون قرار، دیوانہ ݙاند۔ ثالثی آواز اے ݙاند دیوانہ ون، ٹھیک ہے، ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے۔